ساجد کہ واتر بی۔ اے مالی بلے نکسے۔ قسمے انچیں ٹیمبا انچیں گپ کن، مردم نزان بکندی اگن بگری۔ تو کہ گار اتے، سے شنبے ءِ شپ ءَ چہ من ءَ پیسر اپسلہ ءَ رستگ ءَ، وتی بلڈنگ ءِ دیم ءَ اوشتاتگ ءَ تاں دیراں۔ او بانک ءَ گوشتگ کہ 8 ءَ رند اود ءَ باید مہ اوشتی۔ گڑا بسے گپتگ اتی و ہما کمپیس والا جاگہ ردی ءِ سرا ایر کپتگ ءَ۔ من دیم ءَ شتوں۔ اول و دست ءَ سرینان پیداک ءَ کہ من ءَ کرونا ءَ، من نزیک ءَ میا۔ من بلے گپ نہ زرت۔ من کہ نزیک ءَ شتوں گوشی، میرا کرن آئے گا۔ ما سک کندے۔ ما بے ہیال بوتیں کہ تو گار ئے۔ من 5 گھنٹہ ءِ سپر کت ءَ اتکگوں ءُ مالی 4 گھنٹہ ءَ تئی لوگ ءِ دپ ءَ اوشتاتہ۔ ما دگہ کسہ یے ہم جوڑ کو، بلے آئی ءَ انوں بل۔ مالی و استکہولم ءَ شو، بلے من نزانت من کجا برویں۔ اصلی ءَ ساجد، من اصلی ءَ آ شپ ءَ نزانت من کجا برویں۔ عیسیٰ ءِ ہاسٹل ءَ من ءَ پاد برگ ءَ نہ اتاں و آ دمان ءَ دگہ جاہے من ءَ نیست ءَ۔ و پدا اے ناجرند ءَ من ءَ ہما کوٹی داتگ ءَ کہ پیشتری ہپتگ ءَ شمارا گون ءَ۔ اولی رند ات کہ من ءَ اپسلہ ءَ ترسگ ءَ ءَ۔ اولی رند ءَ کہ من اپسلہ سٹی ہاسٹل ءَ وتارا تہنا محسوس کنگ ءَ اتوں۔ اولی رند ءَ کہ من ءَ اپسلہ ہچ دوست نہ بوگ ءَ ءَ۔ اناں تو سوچ کن کہ من تئی گاری ءِ سرا ایشی ءَ نبشتہ کنگ ءَ بوتینوں و کٹپگ ءَ تاج ءِ میسجے بیاتکیں کہ ساجد اتکہ۔ قسمیں پہ یک دمانے من سوچ کتگ ءَ کہ ترا و چوناہا آہگی ءَ۔ کموکے صبر کتیں۔ تو من ءَ لکگ میل۔ بلے من سدک بوتگوں کہ تو واتر بے۔ بس زہیری کتہ من ءَ۔ برے برے و سک۔ اگاں من بزانتیں تو گار نہ ئے، من ءَ زہیر ہم نہ بوتگ ءَ۔ بلے وسرا و زہیری کتہ من ءَ۔ قسمیں چو گڑا؟ من ءَ انگت ءَ ترانگاں کندینتہ۔ بلے ترانگانی گڈسرا کہ ترانگ ءَ کپتگوں کہ تو گار ئے، گڑا من گرک بوتگوں۔ زی تاج ءَ گوں ریڈو والہاں انچیں انگلش جا کہ من ہما دمان ءَ دل ءِ تہا ترا میسجے کو و من ٹیٹ کندے۔ بلے شوم ءَ من ءَ اصلی ءَ گریوائینت۔ قسمیں انچیں ایموشنلیں گپ کن کہ مردم سک عذاب بی۔ تو ادا چار گپک باریں جتا نہ جتا، مارا اے راہ و رندانی، جاگہانی، لپٹانی، سوپاہانی، ٹی ویانی، گاناہانی، فلمانی، ورگانی، روچے، ماہے، یکیں دانگیں استالے و ہر چیزے و وتی جندے اندرے چیالاں کشت و ایر کو۔ چکاں من نوں شمارا یک گپے و گوشیں۔ نوں ہر کس شت، ایشاں ببارت گوں۔ من قسم سکیں نزوریں مردمے اوں۔ منی دل سک ضعیف ایں۔ من اینچو بے تواریں چیال سگت نہ کئیں۔ تاجا گوشت، مرید ءَ سکیں ایموشنلیں پیسے نبشتہ۔ من گو تو گڑا من دیم نہ داتا۔ تو بلوچستان ٹائمز ءَ فالو کن۔ من کجا چہ فالو بکئیں؟ چوشیں فالو کنوکے بوتین من ساجد حسین فالو کتگا۔ آئی گار نہ بو۔ یبرے و من سک جذباتی بوتوں۔ کمینگی تو منا ٹویٹر اکاؤنٹ سرا بدیے۔ منا رب ءَ چہ وتی پاکین و نیکیں نامے برکت ءَ رکینت۔ گاری انچیں گھٹیائیں چیزے، گاری مردم ءَ را گار کن۔ پدا چوشیں گاری گڑا۔ ساجد نوں ترا پوٹو کاپی کنیں قسمیں۔ کلرڈ۔ پتن پتن ءَ جاگہ ءَ ایر بے۔ تو چوناہا باز براں گار بوتگ ئے مئے چمانی دیم ءَ۔ منا برے برے اصلی ءَ باور نہ بوتگ کہ تو ہبر زان ئے۔ دل ءَ گوشتہ ترا کاردار و بچار کہ باریں اصلی ئے۔ بلے اے رند ءَ تو دل کو۔ تو شر نہ کو ساجد حسین۔ ہرچ گپے بوتہ دل ءَ گوشتہ اے ساجد ءَ را حال دیگی گپے۔ تو زانے پہ ہر کس ءَ گپ است و انچیں گپ کہ بس پہ ہمائی ءَ ہاں۔ اگاں من مالیہ و تاج ءَ تئی والا گپ حال ہم داتگاں، من گوشتہ ہم کہ اے ساجد ءَ حال دیگی گپے ءَ۔ یک روچے ما پیسلہ کو کہ ما سوچ نہ کنیں کہ تو گار ئے۔ ما ہرچ گپے سرا گوشت، ساجد انوں ادا بوتیں چوش گوشتگ اتی۔ و ما تئی زنڈیں گٹ کشت و سک کندے۔ ما گوشت، ما ادا ذلیلیں کہ مئے قومی اثاثہ گاریں، اود ءَ بچا اناگہ کیت۔ آں پارٹی چے حالیں؟ وتی ناول ءِ اولی ڈرافٹ گون ایں، Missing in the Times of Corona۔ تو مئے کوارنٹین ءَ مارا کوارینت۔ من و دعا کتگ کہ اگن تو وت دل ءَ شتگ ئے، تئی زر بکٹاتاں، تئی آڈیو بکس بکٹاتاں، تئی گانا کوہنیں ریلانی ڈول ءَ بسواتاں و ترا بترسات و تو واتر بات ئے۔ و دگہ کس ءَ چشیں طاقت مبات کہ ترا بہ بارت۔ بلے سوال اش انت کہ ترا تہنا وش چون بوتہ؟ تو چشینے و نہ بوتگ ئے۔ انوں تو راستیں گپ ءَ بکن، تو کجام کجام وھد ءَ مارا گیشتر یات کتہ؟ منا و ورگ ءِ ٹیم ءَ، مالی ٹی وی چارگ ءِ ٹیم ءَ، و تاج وھدے تئی دل ءَ گپے گٹتہ۔ تو زان ئے من بہ سوچ نہ کتگ کہ تئی عکس ءَ من وتی اسٹیٹس ءَ جئیں۔ منا اصلی ءَ سک تورتہ۔ منی دل ءَ درد کتہ۔ ساجد منی وجود ءِ تہا منی ہون ءَ درد کتہ۔ منا ہما کساس ءَ تورتہ کہ منی کرا لبز نیست۔ منی پت چہ دنیا ءَ شو، من ہلاس بوتوں، بلے من یکیم بوتوں۔ مرگ واکی یکیم کن، بلے گاری و چشیں گاری۔ ساجد منی پت ءِ بیرانی ءِ وھد ءَ و تو منا آڈیو بکس دیم دات کہ من دلگوش بہ بیں۔ بلے منی سر ہچ پر نہ بوت کہ تئی گاری ءِ وھد ءَ پہ تئی مات ءَ من چے دیم بدئیں۔ شریں ما گوشتہ کہ ساجد بلائیں مردمے، تو پکا دل بوت ئے وا۔ تو گونڈیں کار مکن۔ سویڈن ءَ گڑا گار بوگ۔ مارا تئی گاری ءَ نیم ڈیٹیکٹیو کتہ۔ اڑے، ما انچیں انچیں کسہ اڈ کتہ کہ ہبر نہ بی۔ ہر روچ نوکیں کسہ ئے، ہر روچ نوکیں تھیری ئے۔ مالی ءَ تئی گد گورا کتگاں، من تئی بوٹ پادا کتگاں و تاج تئی جاگہ ءَ وپتہ۔ دگہ گپے، دگہ گپے۔ تاج ءَ گوں وتی don't put your leg والا انگلش ءَ سجہیں میڈیا، سویڈن ءِ پولیس و مسنگ پیپل ءِ زئی انچو کانفیڈنٹلی ہینڈل کتگاں۔ بلے ما اولی رند ءَ دیست کہ ریڈیو والا ءِ دیم ءَ تاج ءِ کانفیڈنس ہلاس بو، وھدے گوشتی، ساجد منی لوگ بوتہ۔ منا ہمیدا سک تورے۔ کڈنی نکال دیئے، قسمیں۔ تو زانے تئی سنگتانی نبشتانک و میڈیا ءِ رپورٹ کہ من ونتگاں، من سوچ کتہ چیزے کمیں۔ ساجد سکیں دلیریں جرنلسٹے، بلے سکیں نرم دلیں انسانے۔ ارس دیست نہ کن، درد دیست نہ کن، کس ءَ پریشان دیست نہ کن۔ من ءَ یات انت کہ تو و تاج اسپتال ءَ روہیل ءِ چارگ ءَ اتکگ ات ئے و تو روہیل چارت ہم نہ کو و زوت زوت ءَ تاج ءَ را گوشت، گڑا بروئیں۔ من رند ءَ یک وھدے ہمے گپ ءِ سر ءَ ترا سک کلاگ بست۔ پد ءَ تئی سینس آف ہیومر۔ آ گپاں و بل، مالی الم سرپد بو۔ من سوچ کتگ کہ تو وتی گاری ءَ وت ہم سگت کنگ ءَ نہ بئے، وھدے جیڑے کہ تئی مات، شہناز و تئی سنگت پہ تو چون پریشان انت و تاہیر و شاہان ترا یات کنگ ءَ باں و تئی جست ءَ باں۔ تو وت سک پریشان بئے۔ وھدے کسان کسانکیں مسئلہاں بگر تاں بلا بلائیں جیڑہاں ما ترا مشورہ کتہ کہ تئی گاری ءَ ہم من یک روچے ترا جست کو۔ ساجد، بیا کہ تو گار ئے۔ چے گوش ئے نوں مردم چے بکن؟